منی منی خیال ہمیشہ کہ ہر موضوع سرا گپ ضروری ہے غیرت مسئلہ چسکنو کہ اس عورت پر پتھر وہ اٹھائے جس نے کوئی گناہ نہیں کیا ہو غیرت مسئلہ ٹیکا زورو کرا یکبری وت عاشقی یلدی اگلوٹی غیرت مسئلہ سرا ٹیکا زورو کرا یکبری وتار پارسائی کنگ لوٹی غیرت مسئلہ سرا ٹیکا داری یار دگری جنی آدم ہے دگری ماتے دگری غیرت پوٹو شنکن کی نہیں وہ اعلان کرے گی نہیں کہ کئی چوکے کئی ماتے غیرت ٹھیکہ داری مرد مارا غیرت چا وطارا شروع کرنے گی تھرا کہ چوشیں بلائیں غیرت تو ٹھیکہ داری عاشقی مکا تو چوشیں بلائیں غیرت تو دگر ہے ماتو گوارن سر یعنی شریف انو سوشل میڈیا ہے تو کہا گا تو برداشتی کت کنے تو دگر ہے ماتو گوارن سر دور کنے تائی ماتو گوارن سر کسی دور کنے تو کشم خوشی نے مسلمانا نہیں کھولے کہ اما چیز کے ترا وطی واسطہ دوست بھی ہوتی برات واسطہ دوستی بدار تو تی کھٹا رندے تو اتی استے جنے سینٹی گورا کنے کاٹن کنے استری درکائے عاشقیا اگتی گوارا عاشقی کچی بھی نو تو انی شریف برداشت